أب كتما مقالة عصو أخيبا يسالت الله أب وردا راي عزبوت أبيا جنتي سلما وسلف تخايدو تسلفي زل عالمنات بتاتا بزرزر حزنا يلنا سراويتي إثيوبيا سلسة تقارو قتلهم أبين بخمين توسخلنا ودب سمرت مجلس هيبوم أبا مجلسيو أبا قدايس أمدو مالأخت زحلفة خوينو نفيدرال منجستون نيدولهم جنرال جون مجيد زحابو مالأختي مزراربو خوينو الله كنقربو لكم ينام إثيوبيان إرتران داقماي أبي حدا ومكساس من لعال كوينات تسأميرن بمهلاوان إرتراويان أب عمي وسقات كمزلو تقليسو زرزر كهلوان نايم زم قدم كنا ملزس معنا كوم أرأست زينا نيرم حزد ما نبزرزر زينا كنساقرم اصو أخيوا يسالت الله تباهيلو بريزيدنت جيجاو من محدار تقراي جنرال تهدس وردم زركبو عمرار حق جيجاو من محدار تقراي مسرح فصامي حوحاتن لعلوت أزز سراويتن عصو أخيوا يسالت الله تا أخيوا لو محدار عسران شوعاتن كلتاشن عصر شمونتن أمت مرات يقبر ملاو استحبر قينو انتقونا عبا من تايز عباي زبل زترخب حبري تايلن أبي وردا راي عزوت أبيا جنتي قشت جندا ساتلهم كابت مال قتلو لومون السلف تخايد لهم اتلومي زتخايد سلفي كابت مال زقتلو خوينو مريتنا ايت وسدولنا زبل جرحو كابتم زسمعوهم حاديوم سراويت إثيوبيا سلسة تقارو قتلو كاب زوبا سمين معراب تقراي كتما ماي قباس تبقس سراويت إثيوبيا نابا براخاتات والد بقاتيو ابتبوتا بسراحة مقراي ورق اسطوافرو سلسة ورق انياتات تقارو قتلو مكلاكيام تقارو ورق انياتات مقتال سعبو ابا براخا والد بازنك اساو سعطوقات مسل مكلاكيا نابا سعلو تغسي كمزاتو ون تحبير لهم ودب سمرت مجلس أوصيو عب مجلس أو تفناقلتنا مربوطهم كملسو زتجمر خيدك قناطة في قباء كبلس أو عيد قريبو سمرت حوافاي مسقاقري من محدارون بوصوص كمسرت وسيخص أو علم ودب ديمقراسيا وسمرت تقراي سمرت لومي أبزوص أو مجلسي دحرق جليل صوعو أكل كابن قدع حزب نخل كل خفال حبرسب في اللايد ما دليت لوتي زبلم حبيرو مو كل مدايك قال سنخ قوروص أو عيد قريبهم بشمت أمدو ككايرس أنا حدان كيرا خوينات نعمل لا مفنك لمن قست بمسقار سرعة شعبيا كما موديل وسيلو أبا تقراي نمتكالي سرح اللو كبلون ودب سمرات وقيسهم بيدون أنه مسرعة شعبيا تشاريخو دحر دقيم تقراي 360 ديجري أي تخببن يانا بلد سر هزبن فاشيشتا وتحساسبان تلافينو تقراي نابزغف أتسقم من قرأ أرأيتي وايركب كل ما دقيمو خسيسهم بخالي قز فيدرال منقستي أفلاليات بسلامون حقاون منقد مفتاح زقبرو زلو صعري نادا يقبؤو إلو اللهم جنرال يوهانس مديد قدمو خلو كترف زقباء مخنيات يزبل زرباء أسمعهم نابل سقنا قيدهم زلو وغنات تبديلنا زبل زقربو مخنيات تقبالنا تيكونن كحداتي كبل قاليسوهم قدمو خلو لعلو كل الدو كبل زلو دو كبل زلو مالتي مخنياتي دو كبل زلو مخنيات مال انتاي خمزي سلسة بحالة خمزي سلسة توسنة خمزي سراويتنا حدا قجلة دقيفو قمت عزي دمبنيا نايس الأثناء دزين politics أنا حدا باتي يكون باتي مص زربا قبلوا النتيب سلازي نحنا حزب تግራይ ኮይና ምስ ህዝብ ትግራይ ኮይና ሓመድን ጭቃን ህዝብ ትግራይ ረጊጽና ኣብ ማእኸል ትገባርን ናይ ከተማ ህዝብን ኮይና ክሳዕ ዝተጋደልና ተጋደልቲና ኣብዚ ክሕግዘና ዝደሊ ዝኾነ ፖለቲካዊ ውድብ ኣሰየም ኣብ ጎኑ ደው ክንብል ኢና أقول نمت حجز كان يبهر
زخدع خدع خنو لينا أين حفر ሰራሕተኛታት መንግስቲ ዝኽፈሉሉ ቅጥዒ ሎሚ ተላኢኹ እንተወሓደ በብወርሑ ኣብ ከባቢ 24 ወርሓዊ መሃይኡ መብዛሕትኡ ይኽፈል እንተነበረውን ሎሚ ግን እቲ ዝኽፈለሉ መዓልታት ሓሊፉስ ሕዚ ንክኽፈል ናብ ወረዳታት ምልኣኽ ዘንጊዕ እዩ ክብል ገለ ሰራሕተኛታት መንግስቲ ይሕብሩ እቲ ክኽፈል ተላኢኹ ዘሎ ወርሓዊ መሃያ መንግስቲ ፌደራል ብምሉእ ልኢኹ ዘይኮነስ ካብቲ ዝመጽእ ዝነበረ በጀት ሲሶዩ ልኢኹ ዝብል ሓበሬታ ረኺብና ኣለና መንግስቲ ፌደራል በብወርሒ ናብ ትግራይ ይልእኹ ዝነበረ ሙሉእ በጀት ክልእኽ ይከኣለን ሕዚ ግን ሲሶ ልኢኹ ከም ዘሎ ይስተሓበረ እዚ ማለት ትሕዝን ሰራሕተኛታት መንግስቲ ክኽፈል ደብዳቤ ተላኢኹ ዘሎ ካብ ናይ ውሽጢ ኣታዊ ተወሳኺ ተገይሩሉ እምበር ሙሉእ በጀት ከም ዘይመፀን ብኡ ምክንያት እውን ዛጊድ ክዝንግዕ ከም ዝኽኣለን እዩ ተሓቢሩ ዘሎ ኣብ ልዕሊ ትእምት ዝተፈፀመ እገዳ ሕጋውነት የብሉን ክብል ውድብ ኣክሱማዊ ዋዕላ ገሊጹ እዋናዊ መግለፂ ውድብ ኣክሱማዊ ዋዕላ ከም ዝገለጾም እቲ ብልዕሊ ትእምት ዝተፈጸመ ተግባር ምእጋድ ናይቲ ትግራይ ናይ ምድቃቕ ፖሊሲ ቀጻሊ ኣካል ከም ዝኾነ ገሊጹ እግድ ናይ ምትሕልላፍ ስልጣን ናይ ኣብያተ ፍርዲ ጥራሕ ዝበለ ትውድብ እቲ ሕዘብ ልዕሊ ትካላት ትእምት ናብ ባንክታት ተመሓላሊፉ ዝበሃል ደብዳቤ ስልጣን ብዘይ ኣግባብ ናይ ምጥቃም ተግባር ተቐባልነት ክወሃቦ ይግባእን ክብል ገሊጹ ውድብና ኣክሱማዊ ዋዕላ እቲ ብኣብይ ኣሕመድ ዝፍጸም ዘሎ ተኸታታሊ ትግራይ ናይ ምድቃቕ ተግባር ብጽኑዕ ነውግዞ ክብል ኣብ መግለጺኡ ጠቒሱ ዩኒቨርሲቲ መቐለ ምስ ፍሉጣት ዩኒቨርሲታት ቻይና ሓቢርካ ንምስራሕ ዝኽእል ሓበራዊ ሰነድ ተፈራሪሙ እቲ ስምምዕ ኣካዳሚያዊ ምትሕብባር ንምሕያል ምልውዋጥ ሰራሕተኛታትን ተምሃሮ ንምምችቻው ምርምርን ሓበራዊ ኣካዳሚያዊ ሽርክነትን ሓደሽቲ ዕድላትን ንምድህሳስ ዝዓለመ ኢሉ ዩኒቨርሲቲ መቐለ ብኣካዳሚ ምክትል ፕሬዚደንት ዩኒቨርሲቲ መቐለ ዶክተር ዓብዱልቃድር ከድር ዝምራሕ ጉጅለ ኣብ ቻይና ስትራቴጂካዊ ዑደት የካይደሎም ኢትዮጵያን ኤርትራን ዳግማይ ኣብ ሕድሕዳዊ ምክሳስን ምልዓል ኩናትን ተጸሚደን ብምህላውን ኤርትራውያን ኣብ ዓሚቕ ስጋኣት ከም ዘለዎም AFP ጸብጺቡ ስሙን እንድሕንነቱ ዝዓቀበ ወገን ቅድሚ ሕዚ ኣብ ደቡባዊ ግጭታት ኩናት ትግራይ ኤርትራን ዝተሳተፈ ነዋሪ ኣስመራ ካሊእ ኩናት ከይለዓል ይጽሊ ከም ዘሎ ገሊጹ ኩናት እንተተላዒሉ ብዙሓት ቆልዑ ኣቦ ዘይብሎም ክኾኑ እዮም ኣዴታት ሰብኡተን ክስእናይን ወለዲ ድማ ደቀን ክስእናይን ክብል ስክፍቱ ገሊጹሎም ካልኦት እውን ተመሳሳሊ ስጋኣት ኣብቲ ሃገረን ጸላሊ ሞላው ድማ እቲ ማዕኸን ዜና ይገልጽ ዓቕሚ የብልናን ዝብል መልእኽቲ ንምምሕልላፍ ዓቕሚ የብልናን ይዝርዝሮ ማለት ክዝረብ ስለ ዘግባእ እዩ ሰራዊት ውዒል ሓዲሩ ምስምዑ ይቐርብ መብዛሕትኡ ሰሚዕዎ እዩ ብፍላይ ላዕለዋይ ማሕበር ሰሚዕዎ እዩ ኣላጊጹሉ ይኸይዱ ሰራዊትና ቁጥሩ ውሕድ እዩ ዝሰልጠነ ኣይኮነን ኦርጋናይዝድ ኣይኮነን ፈኸራ ጥራሕና ነብዝሕ ሪራይ እዩ ካብቲ ተኣራራይ እዩ ኦርጋናይዝድ ኣይኮነን ሲና ፈኸራ ኢና ነብዝሕ ዘለና ኢሉ ድህለ ቢልዎም ይኸይዱ ኣፍተደራሽ ማለት እንታይ ማለት እዩ ግን ሕልፍ ድማ ይብል ሕልፍ ይብል ድማ ተኣማኒ እየ ዝኒኹ ይብል ተኣማኒ እየ ክብል ኣፍተደራሽ ዓመሲ እዩ እምበር ኮገና እዩ ዝደሊ ኣብይ ድማ ይብሎም ክልቲኡ ተጋራጫው ማለት እዩ ክልቲኡ ተጋራጫው ዓመሲ እዩ እምበር ኮገና እዩ ዝደሊ ኣብይ እንተልካ እዚ ኩሉ ተዛረብካየ ነገራት ኣይትዛረቦን ኢኻ ቁጥሩ ውሕድ ኣይትብልን ዝሰልጠነ ኣይኮነን ኣይትብልን ኦርጋናይዝድ ኣይኮነን ዶ ራእዩ ዶ ዝብል ቋንቋታት ፈኸራ ከም ተውዝሕ ዘለኹ ፈኸራ ናብዝሕ ዘለና ዝብል ቋንቋታት ኣይመተዛረብካን እንድሕር ዓቕሚ ሲኢሉ እዩ እምበር ክወግአና እዩ ዝደሊ ዝብል እምነት እንተልዩካ ወጢርካ ትቃለስ ተሓቢኢኻ ዓርስኻ ተደራጁ ዘለካ ሪሶርስ ዘለካ ቅርሺ ድያ ሳንቲም ድያ ተዓሪፋ ድያ ሕካ ንዓቕምኻ መኸተኻ መጠናኸሪ ስንኻ ንኺስካ ትገብር በዚ እንደ ሕወሓት ምስ ብልፅግና ተራሒቑ ባእን እዩ ምንታን ክትበሃል ምንታን ክትእመን ዓቕሚ ሲኢሉ እምበር ክወግአና እዩ ዝደሊ ኢልካ ትንፍስ ተብል በዚ ድማ ዘለን ዘየለን ጀነራላት ትግራይ ዘይቀረ ንገሊኦም ሽምና ፀዋዕኻ ንገሊኦም ኣጥረፍካ ትውዕል ጀነራላት ትግራይ እኮ ያው ወዮ ቼን ኦፍ ኮማንድ ስለና ተሓላሉ ተኸባበሩ ተባሂሉ እምበር መን ምስ መን ካብ መን ዝንእስ መን ዝዓቢ ምዃኑ እንታይ ፍለጥ እዩ ትግራይ ማለት ሓድሽ ነገር ኣለ ድዩ ሓድሽ ነገር እኮ የለን እኮ ማለት ኩለስ ኣነ ዝራሕ ዘይኮንኩ ህዝቢ ትግራይ ዝፈልጦ እኮ እዩ
مو إذي حدا أبصراوي أيكون ذا اللي ولد ولا أبصراوي تيكونه سوق لنا سمعنا حمدي سمعنا كميداون معلتاوي قد بتغنيا معلتاو كون هستغاي يحلفوا اللوبو معلتاوي أجندة تغاي دارا ميدا أجندة تغاي موزحتو عبيتو قدات حاليا كبرات تقتاتلتنا نسعى زحزنا يوم زيناتات نزم تقتاتلكم يمسل نيورم نمكتالكم مسجدنا سلام نهزب تقراي سلاما نقول ود سب